الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم. طيب، قال رحمه الله تعالى: وأما حذف النون فيكون علامة للنصب في الأفعال التي رفعها بثبوت النون. وأما حذف النون ماذا؟ فيكون هنا علامة للنصب لنصب ملكت في الأفعال درجتوش قصوش التي رفعها رفعي هونو رفع بمهن بسآت هونو بثبوت النون بمنورة بمصدقة يرفع ملكته يمي هونو لي علامة نصب من هنا حذف النون رفع لي ثبوت النون هونو وعلامة رفعه ثبوت النون ينبروا علامة نصبه ينصب ملكته من هنا حذف النون بتكارنا نون مطال رفع ላይ ኑን መኖሯ ነው ነስብ ላይ ደግሞ ኑን መውደቋ ማለት ነው እነዚህ ደግሞ እነማን ናቸው ምን ተብለው ይጠራሉ አፍዓሉ الخمسه አይደል አፍዓሉ الخمسه امثله الخمسه በመባል የሚታወቁት ማለት ነው ማለትም فعل مضارع الف الاثنين ወይ واو الجمعه ወይም ደግሞ ያ المخاطبه ከተቀጠለበት ማለት ነው نحو إلا أن تكونا ملكين طيب إلا أن تكونا ملكين إلا حرف استثناء تبالالج حرف استثناء نطلو موجة مال كهالانيو كالو حكم كالو بيين يهود فتيالو تنطلو يوطال استثناء ደግሞ ያው ብዙ አይነት ክፍሎች አሉት ብዙ አይነቶች አሉት ያው እዛው ቦታው ላይ እናያለን ኢንሻአላህ استثناء ማለት ነው ሙፈረግ አለ ታም አለ እንደገና ሙጂብ የሚባል አለ غير ሙጂብ የሚባል አለ منقطع የሚባል አለ متصل የሚባል አለ እዛው ቦታው ላይ ኢንሻአላህ ይሄ ሙፈረግ ነው ይሄ استثناء ሙፈረግ ነው እዚህ ላይ ያለው طيب أن تكون ملكين طيب يتشي مندنج حرف مصدر ونصب ማለት فعل المضارع ላይ ተገባና نصب የምትሰራው ማለት ነው أن تكون طيب أن حرف مصدر ونصب አልናት مصدر ታረጋለች ማለትም فعلون ወደ مصدሩ ትቀይረዋለች ወደ ሰራው ቃሉ ትቀይረዋለች نصب ደግሞ የተባለችው ለምንድነው فعل المضارع ላይ نصب ስለምትሰራ ማለት ነው تكون هي فعل مضارع نو منصوب بأن منصوب فعل مضارع نو منصوب بأن وعلامة نصبه حذف النون لأنه من الأمثلة الخمسة أو من الأفعال الخمسة فلاتم ألف الاثنين سلاتكترش طيب تكون يميلو እንግዲህ كان متصرف ነው ከካን የሚወጣ ነው ካን يكون አይደል ካን يكونان አይደል ተኩናኒ ነበር እናወርቃ ነው طيب ይሄ ናሲኽ ነው يرفع الاسم وينصب الخبر እሺ አሊፍ الاثنين እቺ ተኩና የሚለው ላይ ያለችው አሊፍ ምን ትባላለች አሊፍ الاثنين ضمير متصل مبني على السكون في محل رفع اسمه كان اسمه تكون طيب ملكين ይሄ ደግሞ خبر ነው خبر تكون خبر يتكون خبر ደግሞ ምንድነው የሚሆነው منصوب وعلامة نصبه الياء نيابة عن الفتحة نيابة عن الفتحة لأنه مثنى طيب ይሄ አን እንግዲህ ወደ መስደር ተቀይራለች ብለናል አን እና ከሷ ቀጥሎ የመጣው ወደ መስደር ሲቀየር ምን ይሆናል كونيكما ملكين ይሆናል كونيكما ملكين طيب ኢዕራቡ እንዴት ያደርጉታል ይሄ ከኋላ ያለው አለ ቁርአን አያቱ የቁርአን አንቀጹ አለ ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكون أدلة
ما نهاكما ربكما عن هذه الشجرة لشيء عندما ما نهاكما لشيء لمنم نجر على كلكلاتهم عن هذه الشجرة كزتش زاف على كلكلاتهم إلا كذا وهلا من قدروا الذي مفعول لأجله إلا كراهة كونكما ملكين كراهة كونكما ملكين ንጉሶች እንዳትሆኑ ጣልቶ ነው ወደ አማርኛ ትርጉም ስናመጣው ጌታችሁ ከዚች ዛፍ የከለከለባችሁ ምክንያት እናንተ ንጉሶች እንዳትሆኑ ጣልቶ ነው ንጉሶች እንዳትሆኑ ጣልቶ ነው طيب ይሄ መስደር المسبوك የሚሰበከው ማለት የሚጨመቀው የሆነው መስደር ከውኒኩማ መለከይን የሚለው የሚንጠለጠለው ምንድነው የሚሆነው والجار ومجرور متعلق والجار ومجرور بالاضافه عفوا ان وما بعدها مجرور بالاضافه مجرور هنا لمقدر محذوف والتقدير ما نهاكما ربكما عن هذه الشجرة لشيء إلا كراهة كونكما كراهة كوني يميلو ما لا ينونتن يميلو مضاف منه كراهة يميلو لا معناته ملكين طيب هم بوتاول إن شاء الله نوالل وأن تصوموا خير لكم طيب شاهداتنا زي لا مندنو تكونا يميلو منصوب عارف تكونا إلا أن تكون ملكين تكون يميلو أصله من النبر تكوناني نبر كذا أن جبّاش أن دقمو من تسارالش فعل المضارع لي نصب تسارالش طيب أهون وعلامة نصبه من دنهن تكون منصوبنا وعلامة نصبه من دنه هنا حذف النون طيب وأن تصوموا خير لكم وعلى حسب ما قبلها نات أن تصوموا طيب أن لك قدم لي أن تكون بالعلا ندينونه أن حرف مصدر ونصب تصوموا فعل مضارع منصوب بأن وعلامة نصبه حذف النون شاهدات نيجو وانا يتفلقبت نجري هنا تصوموا يميلو أصله من النبر تصومون نبر مرفوع به النور እንደዚህ ነበር ነው تصومون ነበር ምን ነው ነገር ግን አሁን አንገብታበታለች አን ከገባችበት ደግሞ ምን ታረጋለች መንሱብ አይደል መንሱብ ታረጋለች መንሱብ ደግሞ ከሆነ ምን ትጣላለች ኑኗ ትጣላለች تصومون የሚለው ኑኗ እቺ መጨረሻ ላይ ያለችው ትጣላለች ምክንያቱም መንሱብ ስለሆነ ማለት طيب تصوموا የሚለው فعل مضارع منصوب بأن وعلامة نصبه حذف النون واو الجماعه مجرش تصوموا سنل يالچوا ማለት واو الجماعه متبالش ضمير متصل مبني على السكون في محل رفع فاعل نج طيب خير لكم خير ይሄ خبر ነው طيب ከዛ በፊት مبتدا አለን ማለት ነው ማን ነው مبتداው ከተባለ አንተ ሱሙ የሚለው አንተ ሱሙ የሚለው እቺ አን ወደ መስደር ተቀይሯለች ወደ ሰረወ ቃል من يهونال صومكم خير لكم عندما لته طيب خير خبر نو للمبتدا مرفوع علامة رفعه ضم الظاهر على آخره لكم لام حرف جر نج كاف ضمير متصل مبني على الضم في محل جر بحرف الجر عندنا ميم علامة جمع الذكور طيب جار ومجرور يتنانتلتلو أن تصوموا خير لكم جار ومجرور متعلق بخبر خير ميلو لا ينطلطل خير ميلو لا ينطلطل ማለት طيب አሁን ምንድነው የተፈለገበት እዚህ ላይ ተሱሙ የሚለው አስሉ ምንድን ነበር ተሱሙና ነበር ከዛ በኋላ አንገባችበት አንስትገባበት ደግሞ መንሱብ ታረጋለች መንሱብ ከሆነ ደግሞ እንደዚህ አይነት ፊዕል መጨረ እንትኑ የረፍዕ ምልክቱ ኑን የሆነ ረፍዕ ምልክቱ ኑን መኖራ
ከሆነ መንሱብ በሚሆንበት ሰዓት ደግሞ ኑን መጣሏ የነስብ ምልክት ይሆናል ማለት ነው። ስለዚህ ተሱሙ የሚለው ላይ ዓላመቱ ነስቢ حذف النون ነው። طيب ولن تقومي طيب وعلى حسب ما قبلها ያው عطف ነች ለን አሁንም እንደዚሁ حرف نفي ونسب አይደል واستقبال ወደፊት ያለን ነው ነፊ የምታደርገው ተቁሚ አስሩ ምንድን ነበረ ተቁሚና ነበር መርፉዕ ቢሆን ኖሮ አሁን ግን ለን መታ ነስብ ስላደረገችው ኑኗ ተጣለች طيب تقومي فعل مضارع منصوب بلن وعلامة نصبه حذف النون የትኛዋ ኑን ናት የተጣለችው ተቁሚና ስንል ኑን መጨረሻ ላይ የነበረችው طيب يا ضمير متصل مبني على السكون في محل رفع فاعل طيب ስለዚህ ጨረስን ስለዚህ حذف النون نصب ላይ ምልክት የሚሆነው ምን ላይ ነው ለነስብ ምልክት የሚሆነው حذف النون حذف النون لنسب ምልክት የሚሆነው وعلامة نصبه حذف النون ምን ለየት ላይ ነው رفع በምን ይሆናል በኑን የነበራል رفع بثبات النون የነበረን علامة نصبه ደግሞ ምን ይሆናል حذف النون أفعال الخمسة ላይ ባጭሩ أفعال الخمسة የሚባሉት أفعال الخمسة የሚባሉት أفعال الخمسة የሚባሉት ምንድናቸው አሊፍ ለሰኔ ተቀጠለበት فعل مضارع ሆኖ ማለት ነው አሊፍ ለሰኔ ተቀጠለበት ዋው الجمع የተቀጠለበት የአል ሙኻጠብ አዚ ሶስቱን ማንጠቷቸዋል ተኩና ማን የተቀጠለችው አሊፍ ለሰኔ አይደል ተሱሙ ዋው الجمع ተቁሚ የአል ሙኻጠብ ማለት ስለዚህ እነዚህ የተቀጠሉበት ምን ይባላል أفعال الخمسة أمثلة الخمسة በመባል የሚጠሩት ማለት ነው طيب እነዛ ላይ የነስብ ምልክት ምንድነው حذف النون هنا طيب وللخفض ثلاث علامات وللخفض لخفض لجر ማለት ነው ثلاث علامات ሶስት ምልክቶች አሉት الكسرة وهي الأصل الكسرة كسرة ነች وهي الأصل እሷ ደግሞ መሰረት ነች ዋና ነች والياء والفتحة ያእና ደግሞ فتحة وهما نائبتان عن الكسرة እነሱ ደግሞ ከስራን ተከተ የሚመጡ ናቸው እዚህ خفض ላይ አስሩ ማን ነው ከስራ ዋናው ምልክት የخفض ምልክት ማን ነው ከተባለ ከስራ እንላለን ከዛ ውጭ ያሉትሳ ያእና فتحة نائب ናቸው طيب فأما الكسرة فتكون علامة للخفض في ثلاثة مواضع فأما الكسرة كسرا مالا فتكون تهونالج علامة للخفض لخفض ملكت في ثلاثة مواضع ሶስት ቦታዎች ላይ አንደኛው في الاسم المفرد المنصرف في الاسم المفرد المنصرف طيب ነጠላ የሆነ ስም ነገር ግን المنصرف እስካሁን ግን ምን ይያለልን ነበር የመጣው رفع ላይና نصب ላይ في الاسم المفرد منصرف او غير منصرف ይያለ ነበር ያመጣልን አሁን ግን منصرفን ብቻ ነው ያመጣው في الاسم المفرد አለና المنصرف ብቻ ብሎ ለይቶ አመጣ ለምን ምክንያቱም غير منصرف ምን አይገባው ከስራ አይገባው አሁን ከስራ ምልክት የምትሆንበት ነው እንኳን ከስራ ለخفض ምልክት የምትሆንበት የት ላይ ነው አንደኛው اسم المفرد ላይ ነው ግን ምን የሆነው اسم المفرد منصرف የሆነው غير منصرف ከተባለ غير منصرفማ ከስራ አይገባው ከስራ ስለማይገባው ሌላ ነው ምልክቱ ማለት ነው طيب نحو بسم الله الرحمن الرحيم اولئك على هدى طيب بسم الله الرحمن الرحيم اعرابو እንዴት ነው የሚሆነው ይሄ با حرف جر باسمي ስንል ማለት اسمي محمد اسمي ያልኩኝ የታለች አንተ ነው همزة الوصل اسمي طلعنا بسم الله الرحمن الرحيم ላይ همزة الوصل አትኖርም ሙሉ ሲጻፍ ማለት ነው طيب با حرف جر اسمي مجرور بالباء اسم مجرور بالباء وعلامة جره الكسرة وهو مضاف ولفظ الجلالة مضاف إليه هذا لفظ الجلالة مضاف إليه مجرور وعلامة جره الكسرة الرحمن هذا مو صفة ويمنعت يملوت معنى صفة ويمنعت للفظ الجلالة معنى صفة دقم يتبعه الموصوف هذا مجرور وعلامة جره الكسرة الرحمن الله كسران هذا مجرور هون الرحمن صفانه
ያንኑ መውሱፉን ለፍዙል ጀላላው ነው የሚከተለው ለፍዙል ጀላላው ደግሞ መክሱር ነው መጅሩር ነው እሱም አብሮ ጀራ ይሆናል ማለት ነው መጅሩር ይሆናል وعلامه جرها الكسره الرحيم ይሄም ለዛው صفه ثانيه ሁለተኛ ናት الرحمن አንድ ሲፋ الرحيم ሁለተኛ ሲፋ ማለት ነው ሲፋ ደግሞ መውሱፉን ነው የሚከተለው አሁን ምን ይሆናል ከስራ ይሆናል ማለት علامه جره الكسره مجرور وعلامه جره الكسره طيب እዚህ ላይ ምን ይላሉ بسم الله الرحمن الرحيم የሚለው ላይ ሶስቱንም የመጅሩር ሁኔታዎችን ይዟል ይላሉ አንድ ነገር አንድ ስም መጅሩር ወይ መخفوض የሚሆነው በሶስት አይነት ሁኔታ ነው አንደኛ በሐርፍ ጀር ሁለተኛ በኢዳፋ ሶስተኛ بالتبعيه طيب አንደኛው ምንድናለን بحرف الجر حرف جر ከገባበት ምን ይሆናል መጅሩር ይሆናል አንድ ስም حرف جر ከገባበት ምን ይሆናል መጅሩር ይሆናል ወይም ደግሞ بالإضافة مضاف إليه ከሆነ አሁን ምን ይሆናል መጅሩር ይሆናል እንደዚህም ደግሞ بالتبعيه በተከታይነት ማለትም ሲፋውን መውሱፉን ተከትሎ ሲመጣ ሲፋ ሆኖ ሲመጣ መውሱፉን ተከትሎ ይመጣል ያው ተዋቢዎች አራት ናቸው ሰይቲ አንደኛው ሲፋ ነው ሌላኛው ደግሞ በደል አለ ተውኪድ አለ طيب አሁን እዚህ ላይ ሶስቱም መጥተዋል ሶስቱም መጅሩር የሚሆንበት ሁኔታ መጥቷል ቢስሚ እስሚ የሚለው መጅሩር ሆኗል በምንድነው መጅሩር የሆነው بحرف الجر بابا لفظ الجلاله مجرور ነው በምንድነው መጅሩር የሆነው بالاضافه المضاف اليه ስለሆነ እኮ ነው ለስም اسم ወደሚለው مضاف اليه ስለሆነ بالاضافه الرحمن እና الرحيم የሚሉት ደግሞ بالتبعيه አይደል ተከተለው ስለመጡ ነው ሲፋቸውን ተከተለው ነው የመጡት አሁን እዚህ ላይ መጅሩር የሆኑት እነዚህ ለምንድነው መውሱፋቸው ገላጭን የሚገልጹት ነገር መውሱፋቸው ለፍዙል ጀላላው መጅሩር ስለሆነ እነሱም አብሮ መጅሩር ሆነ እነሱም ተከተለው መጅሩር ሆነ በተከታይነት ነው እነዚህ መጅሩር የሆኑት ኢስናድ የሚባለው ምንድነው የሆነ እንደ ፋኢል ሲሆን ምናምን اما مضاف ይሄ مضاف ومضاف اليه የሚባሉት ምንድነው ሁለት ስሞች የሚጠጋጉበት ሁለት ስሞች ያኛው ግን ማዕናዊ የሆነ ነገር ነው اسناد የሚባለው ሌላ ነው بالاسناد اليه ብለን የለ اسناد اليه ማለት ምንድነው الاخبار عنه እንደማለት ነው اسناد اليه الاخبار عنه ስለሱ ማውራት የምትችለው ነገር ስለሱ ማውራት የምትችልበት ነገር ይሄንን اسناد اليه ይሉታል ማውራት የምትችልበት ነገር ምሳሌ አሁን ስለ ዘይድ ማውራት ትችላለህ አትችልም ትችላለህ ምን ማለት ይችላል ቃመ ዘይዱን ማለት ትችላለህ ዘይድ ቆሟል ዘይዱን ዛሂቡን ማለት ትችላለህ ዘይድ ተጓዥ ነው ዘይዱን ፋዲሉን ማለት ዓሊሙን ስለዚህ ማውራት የምትችልበት الإخبار عنه ስለሱ ማውራት የምትችልበት ነገር ያ ኢስናድ ኢለህ ብሎ የሚጠቅሱት ነገር አማ ይሄ ኢዳፋ የሚባለው አንድ ነገር ወደ አንድ ነገር ማስጠጋት ነው ለምሳሌ እዚህ አሁን እስም ወደ ማን አስጠጋ ነው ወደ ለፍዙል ጀላል አሁን እስም ስማል የማን ስም አላህ አይደል ቢስሚላህ ያልኩ ቢስም በስም በማን ስም በአላህ ኢዳፋ በምሳሌ አሁን ጉላሙ ዘይድን ትላለህ ጉላም አልክ ልጅ አልክ የማን ዘይድ ዘይድ ማለት ለዘይድን እንደማለት ነው ኢዳፋ ሰይቲ መጨረሻ ላይ ኪታቡ መጨረሻ ላይ ይመጣል ኢዳፋ በመልኩ እንደሚመጣ بتقدير ላም አለ بتقدير في አለ طيب اولئك على هدى اولئك على هدى طيب اولئك هي اسم اشاره ነው اسم اشاره مبني على الكسر እንዴት مبني على الكسر كفتح አይደለችም كسر እንዴት اولئك የሚለው ነው የምናረበው اولئك ይሄ ነው ካፉ ሌላ ነው اولئك منالن اسم اشاره مبني على الكسر في محل رفع مبتدا كافسا حرف خطاب يبقى حرف خطاب لا محل له من الاعراب ماشي على هدى على هدى على حرف جرنات هدى مجرور بعلى وعلامه جره
مقدر ألف حرف مجرش عليه يالله مقدر هنا طيب إيش مقدرة منع من ظهورها التعذر طيب نقر قلنا يا ويتش ألف كوا القرانات على هدى ألف بن كرام دلهم لنا هدى نبركم لنا طيب إيش يعني هي مقصور يميبالو سماله مقصور يبال عند الزيانات مجرشوا ألف هنا معناته صوست بالا صوست يشو هنا طيب زي لهون إعراب سنارجو من لنا هدى يميلون اسم مجرور بعلى وعلامة جره الكسرة المقدرة يتلي على الألف المحذوفة إيش نطقا سنناقر كل لتشو نقر كن صوف لا لتشو هتزيكو صوف لا هدن لتشو ألفا كن سنناقر لتشو إيش على الألف المحذوفة منع من ظهورها التعذر طيب هون جار ومجرور يتنانتلتلو على هدن ما اللي ننتلتلو بمحذوف خبر أولئك على هدى أي كائنا أولئك كائنون على هدى من نقدروا على سيزي على هدى مليون جار ومجرور متعلق بمحذوف خبر بمحذوف خبر طيب تقديره من هنا كائنون أولئك نعم جمعنا شو هذا بزون دوت كائنون أولئك كائنون على هدى طيب وفي جمع التكسير المنصرف حرف خطاب من نقربت يوند مالنا سيت بتون أولئك بهلا سيهون أولئكما اسكم جرش طيب وفي جمع التكسير المنصرف هون مع المنصرف بلو قيدوا لمن غير منصرف من سلام ما يقبل كسرة سلام ما يقبل غير منصرف ليلا نو ملكته فتحة نو هون نحو للرجال نصيب مما اكتسبوا طيب للرجال لام حرف جر الرجال آية تالت أقول للرجال نعرف أهون لام حرف جر كذا الرجال بلا نعرف الرجال يعني تمرنا الإملاء عليه ሁለት ላም ሲሰባሰቡ አንዷ እንትን አሊፋ ትጣላለች ይችላል ሀምዘቱል ወስራ ሀምዘቱ ተጥላል ለማንኛውም ጽሁፍ ላይ ቢሆን ይሄ እኮ ነው እንትን ህጋችን ሁለት ላም ሲመጣ አርሪጃል ነበር አርሪጃል ዳመሽ ይሄ ምን አለና አሁን እዚህ ጋር ሸምስያ ነች ሀምዘቱል ወስራ አለች መልሰ ላም አመጣን ላም ስናመጣ አሁን ሁለት ላም ይሆናል አይደል እዚህ ጊዜ ሀምዘቱል ወስራ ትጣላለች ማንኛውም ጽሁፍ ላይ ማለት طيب الرجال اسم مجرور بلام الجر وعلامة جره الكسرة شاهدوا هنا هون الذي لا يتفلقበት ነገር ምንድነው ይሄ ነው الرجال የሚለው ምንድነው جمع تكسير كمان مفرد ምንድነው رجل አይደል جمع تكسير رجال الرجال እዚህ አሁን وعلامة كسره وعلامة جره من هنا الكسرة وعلامة جره الكسرة هون جمع تكسير منصرف معنا طيب نصيب كذا بفيت للرجال جار ومجرور ነው የተለይ እንጠልጠል منطلطياو والجار ومجرور متعلق بمحذوف خبر مقدم سيتي متعلقوا خبرنا مبتدا እንትን ይላሉ አንዳንዴ ይዛባል መጀመሪያው መምጣት ያለበት ሙብተዳ ቀጥሎ خبر ነበር አንዳንዴ ግን መጀመሪያውን خبሩን ያመጡና ቀጥሎ ደግሞ ሙብተዳ ሊመጣ ይችላል ነገር ግን የራሱ የሆነ መስፈርት አለው طيب نصيب ይሄ ደግሞ ሙብተዳ للرجال ምንድነው አለ خبر ነው አይደል خبሩ ላይ ነው የሚንጠለጠለው መንጠልጠያው خبر ነው ያው خبر ማለት ትችላለህ طيب نصيب ይሄ ደግሞ ሙብተዳ مرفوع علامه رفعه ضم الظاهره على اخره
طيب مما اكتسبوا مما ሚለው ላይ ስንት ቃል አለ ሁለት ሚንና ማ طيب ሚን حرف جر ናት አይደል ሚን حرف جر طيب ما እቺ ደግሞ اسم موصول ትባላለች بمعنى الذي ማለት ነው በالذي ትርጉም የምትመጣ اسم موصول مبني على السكون في محل جر في محل جر بحرف الجر ሚን حرف جر ናታልና ማ ደግሞ ምንድነች اسم موصول ነች መብንይ ነች መብንይ የሆነ ደግሞ ምንድነው في محل ነው አይደል في محل جر بحرف الجر በሚን ማለት ነው طيب جار ومجرور መንጠልጠል ያስፈልገዋል የትንጠልጠል ምን አሉ بمحذوف نعت لما لنصيب نصيب ለሚለው نعت صفه እንዴት ይሆናል ተቅዲሩ ማለት ነው للرجال نصيب كائن للرجال نصيب كائن مما اكتسبوا طيب اكتسبوا ይሄ فعل ምንድነው فعل ماضي اكتسبوا فعل ماض ماشي مبني على الضم لاتصاله بواو الجماعه طيب واو الجماعه ضمير متصل مبني على السكون في محل رفع فاعل في محل رفع فاعل طيب هي جمله ومن يلوتال هي معا موصول سلالنا صله الموصول يلوتال والجمله اكتسبوا يميلوا والجمله صله الموصول لا محل لها من الاعراب ይሄ ደግሞ موصول የሆነ ስም ደግሞ اسم الموصول ከመጣ አያያዣ ነገር ያስፈልገዋል አኢድ የሚባል እሱ ደግሞ ተጥሎ ነው ሃን اكتسبوه ነበረ طيب አሁን በደንብ አድርገን እስኪ እንትን እንበለው እና ያይዘው للرجال نصيب مما اكتسبوا የሚለው እንዴት ነው ማለት ነው للرجال نصيب كائن من الذي اكتسبوه እንደማለት አሁን ትርጉሙን ስናመጣ ቀጥታ ይመጣልናል ለወንዶች ድርሻ አላቸው ከሰሩት ነገር ሚመክተሰቡሁ ከሰሩት ከሆነው ነገር ምን አላቸው ድርሻ አላቸው ወሊኒሳኢ ነሲቡን ሚመክተሰብና ለሁሉም የሰራው አለው ማለት ነው ለሁሉም የሰራው አለ ድርሻው የሰራው ነው የሚሰጠው ሁሉ طيب شاهدوا ምንድነው አለ للرجال الرجال جمع تكسير ነው منصرف ነው وعلامه جره ምን ሆነ الكسره አይደል علامه جره الكسره طيب وفي جمع المؤنث السالم አሁንም ከስራ የخفض ምልክት የሚሆንበት جمع المؤنث السالم ላይ وما حمل عليه አይደል وما حمل عليه ማለት وما الحق به በሱ ላይ የተያዘ ማለት ነው وما حمل عليه የሚሆነው እንዴት እንደሆነ ተነጋግረናል اذا لم يكن له واحد من لفظ هذا ከቃሉ የሆነ ነገር አንድ ነገር ከለለው ማለት ነው ነጠላ ከለለው نحو وقل للمؤمنات ومررت بأولات الأحمال وقل للمؤمنات واو الحسب ما قبله ماشي قل ምንድነው فعل امر ماشي مبني على السكون ماشي وفاعله ضمير مستتر تقديره انت ተነጋግረናል አንድ ሙፍረድ ስናዝ ምን ጊዜም ውጁበን ነው طيب للمؤمنات ይሄ للمؤمنات لام حرف جر ነው المؤمنات اسم مجرور بلام وعلامه جره الكسره አሁን እየተመረን الكسره طيب والجار والمجرور متعلق بالفعل قول የሚለው ላይ طيب ذي للمؤمنات جار ومجرور متعلق بالفعل قول የሚለው ላይ ማለት ነው طيب ومررت بأولات الأحمال مررت فعل وفاعل ماشي بأولات الأحمال باء حرف جر أولات مجرور بالباء وعلامة جره الكسرة نيابة وعلامة جره يعني
نيابة እንላለን አንልም ماشي علامة جر الكسر الظاهرة على آخره طيب أولاتي مضاف والأحمال مضاف إليه طيب አሁን ሻሂዱ እዚህ ላይ የተፈለገበት ነገር ምንድነው ሊልሙእሚናት የሚለው ጀምዕ ሙአነስ ሳሊም ነው ጀምዕ ሙአነስ ሳሊም ነው ነገር ግን علامة جر ምንድነው የሆነው ከስራ እሺ ኡላቲ የሚለው መጅሩር ነው علامة جر የሆነው ምንድነው